ڄامشورو، سنڌ ترقي پسند پارٽي جي سرواڻ ڊاڪٽر قادر مگسي لياقت ميڊيڪل اسپتال ڄامشورو پهچي الطاف جسڪاڻي جي ننڍي ڀاء اسد جسڪاڻي جي عيادت ڪئي. عيادت کانپوء هن پريس ڪانفرنس ڪندي چيو ته. شهيد الطاف جسڪاڻي جي ڀاء اسد جسڪاڻي جي عيادت لاء جنهن تي ڪالهه ٽنڊو الهيار ۾ ڪورٽ ۾ خوني حملو ڪيو ويو. الله تعاليٰ هن کي حياتي ڏني، اڃا تائين هن جي ڪنڊيشن جيڪا آهي سا سٺي ناهي، ڇو جو ڪرنگهي جي هڏي جي ڀرسان گولي ڦاٿي پئي آهي، جيڪڏهن گولي ٿوري به چرپر پيدا ڪئي ته هن جو هيٺيون ڌڙ جيڪو آهي اهو بلڪل مفروش ٿي ختم ٿي ويندو. ان ڪري ضرورت آهي ڊاڪٽرن کي به انتظاميا کي ته اها گولي ڪڍي هن جي زندگي ۽ هن جي صحت کي بچايو وڃي. نمبر هڪ. ۽ نمبر ٻيو ته اڳ ۾ به هو دهشتگردن جي حملي ۾ ان ئي ساڳئي ڀولو ٽولي جي دهشتگردي جي حملي ۾ زخمي ٿيو هو جنهن ۾ علي محمد راجپوت اسان جو اردو اسپيڪنگ ڪارڪن هو ٽنڊي الهيار جو جنهن کي شهيد ڪيو ويو ۽ شهيد اسد جسڪاڻي کي گلي ۾ هڪڙي گولي لڳل آهي جيڪا نڙي جي هيٺان اڃا تائين ان کي اهو ڇرو ڦاٿل آهي ان ڪري اسين چاهينداسين سرڪار کان ته اهي سرجريون ڪري ان جي جسم کي ان اذيت مان ڇوٽڪارو ڏنو وڃي. دراصل ڳالهه اها آهي ته جيئن شهيد الطاف کي شهيد ڪيو ويو ترقي پسند پارٽي قانون جو رستو ورتو. تاريخ شاهد آهي ته الطاف اسان جو وائيس چيئرمين هو تنظيم جو شهيد ٿيو دوکي سان. ۽ رهزن رهزني واري طريقي سان پر نتيجي ۾ ترقي پسند پارٽي جي ڪنهن به ڪارڪن ٽنڊي الائر ۾ ڪنهن به ماڻهو جي گهر تي حملو نه ڪيو جڏهن ته ڀولو جو گهر اتي موجود هو رند جو گهر موجود هو نه ڪنهن جي نياڻي ۾ بانهه وڌي هٿ وڌو ويو نه ڪنهن جي گهر تي پٿر هنيو ويو نه ڪنهن کي چماٽ هڻي وئي اسان قانون جو رستو ورتو، پوليس انتظاميه کي چوندا رهياسين ته قاتلن اسان توهان کي ڏسي ڇڏيا آهن، گرفتار ٿيو. اسلم رند ۽ ٻيا ساٿي گرفتار ٿيا ان جا هڪڙو روپوش آهي ۽ ڀولو ڪرونا جا ڪوڙا سرٽيفڪيٽ عدالت ۾ پيش ڪري ڪچي ضمانت وٺي هو اڃا تائين ضمانت تي هلي پيو. گذريل حاضري تي شهيد الطاف جو ڀاء الطاف جسڪاڻي جڏهن ڪيس جي پيروي لاء اتي پهتو، ان تي حملو ڪيو ويو. افضل جسڪاڻي تي حملو ڪيو ويو، گارگند ڪئي وئي ۽ ان جي وڊيو به اڄڪلهه اها هلي پئي ته ان کي باقاعدي ٺونشا وغيره هڻي ۽ ان جي تذليل ڪئي وئي. پوء هن حاضري تي جيئن ته هي سڀ ڀائر پنهنجي ڀاء جي ڪيس جي پيروي لاء اتي ويل هئا ته نتيجي ۾ اهو ٿيو ته نامعلوم ماڻهن فائرنگ ڪئي جيڪي ڀولو سان گڏ هئا انهن جا فوٽو به اچي ويا آهن ته باقاعدي ڪمانڊو وردين ۾ ڪلاشن ڪوفون ۽ پسٽلن سان بردار اهي دهشتگرد هئا جن فائرنگ ڪئي جنهن ۾ اسد کي اها گولي لڳي آهي پٺن ۾. ۽ هو ڀولو تي مري پيو آ. هاڻي اصلي واقعي جي تحقيقات ڪري حقيقي جوابدارن کي گرفتار ڪرڻ جي بجاء هنن اسد جسڪاڻي کي مک جوابدار قرار ڏئي ڇڏيو ته اسد جسڪاڻي جيڪو سو ڀولو تي حملو ڪري ائين ڪيو آ. جيڪڏهن اسد جسڪاڻي کي يا ڪنهن اي بي سي کي حملو ڪرڻو هجي ها ته واقعي کي ته ڏيڍ سال ٿي ويو آ. ڏيڍ سال ۾ اسان ڪا ڪارروائي ڪونه ڪئي، اسان قانوني آئيني رستو ورتوسين ته هاڻي اسين ڇو ڪارروائي ڪنداسين ته ان جي ڪري ضروري آهي ته هي بيگناهه گرفتار ڪيو ويو آهي، پوليس ٽنڊو الهيار جي مڪمل ونگار وئي آهي. حملو ٿئي ٿو، اسد جسڪاڻي زخمي حالت ۾ اسپتال ۾ اٺن ڪلاڪن لاء يرغمال هو. اها به هڪڙي سازش هئي ته جيئن ان جي جسم مان رت وهندو رهي. ڊاڪٽر سڀ اسپتال مان ڀڄائي ڇڏيائون. ڪلاشنڪوف بردارن قبضو ڪري ورتو، جيئن هو رت ڳاڙي ڳاڙي ۽ ان ۾ پنهنجي زندگي جا پسا پورا ڪري. پر هن جي الله تعاليٰ حفاظت ڪئي ۽ هو اڃا تائين جيئرو آهي ۽ سلامت آهي. ته انهي جي ڪري تمام پوليس ان وقت پوليس ڪٿي هئي رينجرز ڪٿي هئي ۽ هنن وٽ 5-10 آنسو گيس جا شيل ڪونه هئا جو اهي شيل هڻي ۽ ان دهشتگردن جي ٽولي کي ڊسپرس ڪري ۽ هٿياربند گرفتار ڪري سگهن. پوليس پورو موقعو ڏنو ڇو جو اهي خالد مقبول صديقي جيڪو ايم ڪيو ايم پاڪستان جو چڱو مڙس عمران خان حڪومت جو ڀائيوار وزير آهي، اهو سڀ ان جو طئي شده هڪڙو دهشتگرد ٽولو آهي، جيڪو 1980 کان وٺي 88 کان وٺي سنڌ ۾ دهشتگرديون ڪندو رهيو آهي. پهرين به علي محمد راجپوت جي ڪيس ۾ خليل خانزادو جيڪو آهي 10 سال پورا جيل ۾ هو، ان جي خون ۾ 10 سال جيل ۾ هو، جيئن جيل مان نڪتو آهي ته ان ۾ جيل مان رسيو ڪرڻ وارو، ان کي گلن جا هار پيش ڪرڻ وارو اسلم رند هو. اسلم رند سان ملي هنن شهيد الطاف کي مارائڻ جو منصوبو ٺاهيو، جنهن ۾ هو ڪامياب ٿي ويا، شهيد الطاف کي شهيد ڪيو ويو. هاڻي ان جي خاندان جي پويان پيا آهن ته ان جي ٽن ڀائرن تي ايف I R داخل ٿي آهي قتل جي. اسان نه ٿا ڊڄون ايف I آرن کان. الطاف جي والده جيئري آهي جنهن هي غيرتمند پٽ ڄڻيا آهن، اها پنهنجي ننگن ۽ دنگن جي حفاظت لاء ويٺي آهي. ان جي نياڻي وينجهار 12 سالن جي نياڻي ويٺي آهي. ۽ ڇا هي اسد جسڪاڻي ۽ هي ايترا بي سهارا ۽ يتيم ٿي ويا آهن؟ سنڌ جا ڪروڙها انسان، 5 ڪروڙ انسان ويٺا آهن، پر ترقي پسند پارٽي جا 5 لک غيرتمند ڪارڪن ويٺا آهن، جيڪي ان جي ٻچي ٻچي جي حفاظت ڪندا. جيڪي ڌمڪيون ڏين ٿا ته اسين الطاف جي گهر ۾ گهڙي حملو ڪنداسين، گهر ته پري ٿيو، توهان گهٽي ته ٽپي ڏيکاريو، ٻه ڏينهن ٿي ويا اٿو، ايڏا مڙس ماڻهو آهيو، گهٽي ته ٽپو. بدمعاشي ۽ غنڊاگردي نه هلڻ ڏينداسين، بند ڪيو. هو دهشتگرد هئا، خليل ڀولو دهشتگرد هو ۽ دهشتگرد ٿي مري ويو، انهي ڪري توهان وڃي تحقيقات ڪريو انهن جي. اسان جو انهي خون سان سڌي طرح ترقي پسند پارٽي جو ۽ اسد جسڪاڻي جو ڪو تعلق ڪونهي ۽ جڏهن اسان هيڏي وڏي واقعي تي ڪنهن کي چماٽ ڪونه هئي، ڪالهه سڄو ٽنڊي الهيار جو شهر باهه ۾ سڙيل هو. انهن ته دهشتگردي ظاهر ڪري ڇڏي ته دهشتگرد ڪير آهن ۽ پرامن سياسي پارٽي ڪير آهي. ته ان جي ڪري اها ڪنهن به قسم جي غنڊاگردي ڪانه هلندي ۽ مان انهن کي به ٻڌائڻ ٿو چاهيان جيڪي سنڌي انهن جا اتحادي آهن. شهيد الطاف شهيد ٿو ٿئي، ان وقت انهن کي لساني جهڳڙن جي بوء نه ٿي آئي. ته هڪڙي پارٽي جو وائيس چيئرمين ماريو ويو آهي ۽ لساني ٽولي ماريو آهي، ان وقت انهن کي نه ٿي آئي، ڪنهن اهڙي قسم جي مذمت ڪونه ڪئي، خصوصي وڊيو بيان جاري نه ڪيائون ۽ ڪراچي ۾ روز سنڌي چونڊي چونڊي مختلف نسل پرست ٽولا نوجوانن کي شهيد ڪن پيا، اتي انهن کي نسلي فساد ڪونه آيو، پر جيڪڏهن ڪو هڪڙو دهشتگرد ماريو ٿو وڃي ته انهن سڀني جي گهرن ۾ ماتم جي صف ٿي وڇي ته بابا هي لساني جهيڙا لسن جهيڙا. اڙي بابا ڪڏهن 48 گذرڻ کان پوء ڪنهن کي چماٽ لڳي آ؟ جو توهين آيا آهيو وڏا چمپين سنڌيا محافظ ڀاڙيا ڀاڙين جا پٽ آهيو دلال دلالن جا پٽ آهيو توهين هر وقت توهان غيرتمندي ۽ ڪنهن چڱي ڪم جي خلاف توهان سرڪاري دلال ٿي بيٺا هوندا آهيو انهي ڪري اها ڪيڏي به دلالي ڪيو، تاريخ ۾ غدارن ۽ دلالن جو اهو ئي حشر ٿيندو آهي، جيڪو تاريخ ڪندي رهي آهي ۽ منهن ۾ ڌوڙ پوڻي آهي. اسان جي ساٿين جا ڳاٽ اوچا آهن، نه انهن ايف I آرن کان ڊڄون ٿا، نه جيلن کان ڊڄون ٿا، نه ڪوڙن ڪيسن کان، پر اسين سياسي ڪارڪن آهيون. هي آهي نه اسد جسڪاڻي زخمي آهي نه، ڇري جو ته زخمي ٿيل ڪونهي، ڇري جو. ڇو اڃا تائين اسد جي ايف I R نٿي داخل ٿئي؟ ڪنهن گولي هنئي يا پوليس وارو ايس پي چوي ته اسان جي سپاهي گولي هنئي آ پوء اسان پاڻهي ڪورٽ ۾ انهن کي ٽنگي بيهارينداسين نه ته ڪنهن نه ڪنهن دهشتگرد ته گولي هنئي آ اسد کي ان اسد جي ايف I R ڇو نٿي داخل ٿئي؟ هن کي ته الله حياتي ڏني مرڻينگ جي گولي ٿورو به انچ ڊيپ ٿي وڃي ها ته هن جو جسم ڪنڌ کان وٺي هيٺ تائين پرالائيز ٿي وڃي ها. 8 ڪلاڪ هو بي دريافتو بي علاج اسپتال ۾ پيو رت ڳاڙي ڳاڙي خدا هن کي حوصلو ڏنو جو هو زنده آهي. هن جي ايف I R ڪونه ڪٽينداسين باقي دهشتگردي وغيره وهنداسين. سنڌ حڪومت مراد علي شاهه اينڊ ڪمپني توهان نيوٽرل ٿي پنهنجي پوليس کي پابند ڪيو. اسين هن ڳالهه ۾ توهان کي ڌر نٿا سمجهون في الحال سنڌ حڪومت کي. توهان نيوٽرل ٿي غير جانبدار ٿي پوليس کي هدايتون جاري ڪيو ته هن ڪيس ۾ انصاف ڀريو حل ڪڍي. ٺيڪ هن جي ايف I R داخل ٿي وئي اسين منهن ڏينداسين پر هن جي به ايف I R داخل ٿيڻ کپي. شهر ۾ ترقي پسند هائوس تي دهشتگرد ڪونه آيا پوليس آئي ڇو اتان بيگناهه ڪارڪن کي گرفتار ڪري وئي آهي ڪهڙي کاتي ۾ گرفتار ڪيو پيو وڃي باهيون هڪڙا پيا ڏين ساڙين هڪڙا پيا دڪان ۽ گهر ۽ ڇاپو اچي ترقي پسند هائوس ٽنڊي الائر تي لڳي اتان بيگناهه ڪارڪنن کي گرفتار ڪري ۽ ڏيکاريو وڃي ته پوليس وڏا ڪارناما پئي ڪري ان ڪري غنڊاگردي ناقابل قبول آهي. شهيدن جي رت سان انصاف ٿيندو ۽ ڪو به ماڻهو شهيدن جو خون هضم نٿو ڪري سگهي. زنده باد. اهو سڀ چوڻ هو ايس ٽي پي جي سرواڻ ڊاڪٽر قادر مگسي جو.